أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك و سبسكرايب سار تنال كينا هدي هاد نوغو عصوبتهاي مع السند كسل دوادو واركا قلب نمي أعلن سيدة ميديا وقلب نمي سنين أخوضب حساسي أي نوصو صالو فضلاً نلاتشوك حوغ حساسي قور قور وسكو ديبي رئيس الوزارة محمد حسين روبلي إسلام مركاسين اللي هشيي مدمدوغي هالكاسي كجرين أقبي أهام بالبابيي خرا حوغن أو كدعي مقال المقدش وراركي قدن بيايا كسو بحيا أنكو هرية مدحويناها قل مدوك أحمد عبدكاري قور قور رئيس الوزارة محمد حسين روبلي أيا حالي يشي كولان قار أهي أو أي إشي سوق قارين مدمدوغي وايهان سوكرا دحقالي إساقا إيا قور قور warbaahinta calaamada media ayaa horay u tabisay in khilaaf xoogan oo kala dhaxay Roble iyo Qorqor kulankaasi waxa la soo idlaaday Roble iyo Qorqor ayaa xogta aan helnay waxa ay sheegayaan inay uga heshiyeen xurguf siyaasadeed oo u dhaxeysay tan iyo markii uu soo ifbaxay khilaafka madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo ra'iisul wasaare Maxamed Xuseen Roble madaxweyne Axmed Cabdi Kaari Qorqor ayaa ka mid ahaa dhinacyadii isku hawlay xalinta khilaafaadka madaxweyne Farmaajo ra'iisul wasaare Maxamed Xuseen Roble balse waxa la sheegay inuu dhinaca Farmaajo u janjeeray taas oo Roble ka caraysiisay sidoo kale dhinacyada kala duwan oo isku jiray siyaasiyiin iyo dad kale ayaa horay ugu dhaliyay madaxweyne Qorqor in doorkiisii saxda ahaa uusan qaadan khilaafkaasi isla markaasina dhexdhexaadnimadiisa madaxweynaha iyo ra'iisul wasaaraha uusan u gelin hab dhexdhexaadnimo ah maadaama uu garab siiyay Farmaajo waxa guul dareystay dadaalladii ay horkacayeen Qorqor iyo lafta gareen ee lagu xalinayay khilaafka Farmaajo iyo Roble oo haatan gaari heer laga quustay dhexdhexaadintooda inkastoo Puntland ay ku dhawaaqday inay dhexdhexaadin doonto labadaas mas'uul ila ku dhaw xafiiska ra'iisul wasaare Roble ayaa calaamada media u sheegay in xalay meesha laga saaray madmadowgii u dhaxay ra'iisul wasaare Roble iyo madaxweyne Qorqor oo labaduba ay xal ka gaareen si kastaba ha ahaatee Qorqor ayaa in muddo ahay u shaqeynayay madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo iminka Roble ayuu la heshiiyay dhinaca kale warar kala duwan ayaa ka soo baxaya khasaaraha ka dhashay qara xooggan oo goor dhaweed maanta ka dhacay qaybo ka mid ah magaalada Muqdisho caasimadda Soomaaliya kaasoo geystay khasaare isugu jira dhimashada dhaawac qaraha oo ahaa miino ayaa waxaa lagu soo warramayaa inuu ka dhacay xaafadda Gubta ee degmada Dayniila waxaana lala eegtay gaari isbaasi ah sida ay sheegeen ila dadka deegaanka ah inta la xaqiijiyay waxaa qaraxaasi ku dhintay ugu yaraan 3 qof halka ay ku dhaawacmeen tira kale oo intaasi ka badan sida ay inoo xaqiijiyeen dadka deegaanka ah ee lala hadlay warar ayaa sidoo kale intaasi ku daraya in gaariga la qarxiyay ay la socdeen askar ka tirsan ciidamada dawladda kuwaas oo ka mid ahaa dadka ay waxyeelada soo gaartay sidoo kale waxaa goobta gaari ciidamo ka tirsan kuwa ammaanka oo meydadka iyo dhaawaca dadka ka soo qaaday halkaasii kadibna xiray meesha ay farax uu ka dhacay ilaa ay hadda ma jirto wax hadal ah oo ka soo baxay maamulka degmada Dayniila iyo saraakiisha laamaha ammaanka ee ku aadan qaraxaasi xaaladda ayaa aad u kacsaneyd waxaana socday baaritaano dheeraad ah oo ay wadaan ciidamada ammaanka ee gaari halkaasi Muqdisho ayaa waxa muddooyinkii la soo dhaafay ka dhacay falal lidi ku ah amniga kuwaasi oo u badan qaraxyo waxaana ugu dambeeyay kii ka dhacay degmada Wadajir ee magaalada Muqdisho dhinaca kale faahfaahina dheeraad ayaa waxaa laga helayaa khasaare ka dhashay qarax culus oo lagu weeraray mas'uuliyiin ka tirsan maamulka Koonfur Galbeed kaas oo ka dhacay degmada Buur Hakaba oo ka tirsan gobolka Bay qaraxa oo ahaa miino ayaa waxaa lagu soo warramayaa in lala beegsaday gaari ay la socdeen xubno ka tirsan maamulka degmadaasi waxaana soo gaaray khasaare kala duwan wararka ayaa sheegaya in weerarka qaraxa ay ku dhaawacmeen taliyaha NISA ee degmada Buur Hakabe Xuseen Dhuubow gudoomiye ku xigeenkii hore ee degmadaasi Nuurow Ibrahim iyo askar kale oo la socotay xilliga uu dhacay weerarka qaraxaasi goobta uu qaraxa ka dhacay waxaa sidoo kale gaaray ciidamo ka tirsan kuwa ammaanka oo howlgalo ka sameeyay qaybo ka mid ah degmada Buur Hakabe ee gobolka Bay weli maamulka Koonfur Galbeed faahfaahina kama bixin qaraxaasi balse mas'uuliyiinta ay dhaawacyada ka soo gaareen ayaa la dhigay goobaha caafimaadka ee degmadaasi weerarkan ayaa ku soo aadaya xilli muddooyinkii la soo dhaafay ciidamada dawladda kuwa Koonfur Galbeed oo kaashanaya AMISOM ay howlgalo ka wadeen gobolada Bay iyo Bakool si kastaba kooxda Al-Shabaab ayaa weli ku xoogan deegaanada maamulka Koonfur Galbeed waxaana inta badan ay ka fulisaa weeraro geysta khasaare dhimasho iyo dhaawac leh fadlan dib u daa wararkeenii hore ee calaamada media xog xasaasi ah runmiya in Sheikh Shariif Sheikh Ahmed madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo heshiis hoose oo ka dhaxay nabad iyo nalal oo ku milantay xisbiga Sheikh Shariif Sheikh Ahmed isla markaasina baraha bulshada ayaa lagu faafiyay in Sheikh Shariif shaki weyn laga qabo doorashada Soomaaliya oo bilo ka hor ka bilaabatay gobolada dalka ayaa weli hal kursi xitaa lagu dooran caasimadda magaalada Muqdisho diyaar garowga kuraasta golaha shacabka iyo dhameystirka aqalka sare ee gobolada dalka ayaa kadib la gudagali doonaa doorashada gudoonka baarlamaanka Soomaaliya meesha ugu dhibka badan ishana lagu hayo ayaa ah doorashada madaxweynaha Soomaaliya cidda noqon doonto iyadoo aad loolan xooggan loo geli doono hase ahaatee afarta sano ee soo socoto ninka ku guuleysta ayaana la saadaalin karin
شيخ شريف شيخ أحمد أو أهوغامية حزب جهيم الله قرن أيا تاجر ياشا نبض ينور الله أركي إيغو أوهم بلجين أيا سنة ترك حزب جاسي كصوب هاي إسلام أركا سنة دت كبدن أيا الله ياوي مركي أيوهم بلجين سنة ترك شيخ شريف شيخ أحمد حزب جاسي كصوب هاي إسكو ميلان كان نبض ينور الله إيهيم الله قرن أيا شكي أبورتي تاسول لغا يابو سيدا للي يهي إن هشي صوصة دحمري فرماجو إيه شيخ شريف شيخ أحمد خابكي او شيخ شريف تضباطكي هوري اوغا حدلي كيسكي كران تهليل شقاك عيرنتي اقاسميهي نسفهد ياسين حاج الداهر او سنسو هذا القادن ايا آموسنان تاوحيابا هوري او دعاي ايا لغو لفاقاي سيدا اسكو سو دوان شو لبادنين اي فرماجو ايا شيخ شريف شيخ احمد اوغا دحجيرو انكسكو سياسة دا اي تاي وح ليسو هلين كرين وح والبنا اي اسبدلي كران سا عدها اوغو دنبيا حدنا في لغسي حوسا اني اوغو حيران تهي ايا لو بدين ايا سي لو دبر جبيا حسبية دا ودا جر ايا يو بي دي او حسن شيخ محمود عبد الرحمن عبد الشكور ورسامي كلاهو قاميان مجر تحوغو داف سيسان انتا لهلي او لوغا حد ليو ارنتا سو شعب حدي سيكا سباها اهاتي داد بلان ايا اماليا ان شيخ شريف شيخ احمد او قبي اهام بو في لدى لحرتي مدحوينه وقتي كدعايا كرسيك جعل محمد عبد الله فرماجو فضلان لده جيسو شعبك سوماليا دي كوحيران عالان سيدا ميديا اياغو كهد ليا خلاف كو نحيا فرماجو اي الروبلة اسلام مركاسنا رأيغو دا حرطة اهي اسو ديبتي عالان سيدا ميديا فضلان هدي اكتم تاي تاغي رياش عالان سيدا ميديا تلافون كشاشة دكاغا موقدا نوغو سو در رأيغاغو او كوبان إلا لبا دقيقو حالك اجوكتو مقا عاغا اي خلاف كو فرماجو اي رئيس الوزارة محمد حسين روبلة السلام عليكم ورحمة الله وبركاته وحن سلام يا دمان أمة الصوماليات وحن سخاص وسلام هيا إن ويلش شغية على السوشيال ميديا إن أنا ووركة لما وضوح ووركة ونوا كدوين يها ميت كدتك أيسو تبين يان وحن لا يا رجو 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 الله ما تغنى وإسلام متهين وعليهن محسوستين او انكار بك بقيسين رغو رغو رغ السياسة نو قلايو إلهي هدا تقانين نغا فريست إلهي هدا تقانين نغا فريست إلهي هدا تقانين نغا هرغوريك إلهي هدا تقانين نغا فريست ونغا هرغوريك أحسان نو مهيسان من نحضان من نحريستان وحلا يدين كسوغيو نرورا أنا مجرتو دارتا عاد وضا مرتين ويدين دردرتاه نيم ولي بمركو انتا سياسات قالو نور قال سلان طوخ بوحو نغضا واحدة لغن او ميلو اتشاده يميلو كتشادان لاغون او منحا او منحاريستا او مسوليات ايو دلقات ايو عبسي ايو حشوط ايو حكمت ايو مننان هين وحاوهي ايانو وحان هالكا نغدر هيا قبلها الصوماليات ور ايانو غدر هيا باق بانو غدر هيا باق انو ديريانو حولي وحان لاي قبلها الصوماليات وكع وكع وهدنا كع وقع ما هي سقف صدق رق ما هي صنو رق ما هي صنو حوا رق لمود ما ديه كرنا رق كوان رق سيدي دعوليه سوكو تشيده ومدو متك كالك بورسدي سفنان ايو وان لحين حكمت وان لحين حشوت وان لحين سلوك وان لحين همبو وان لحين ورقف كان لفات نعدون اللي فين تلقى مرد ما يقف كان بري أم مارت صاحب كان نقطة أما دكلا ولا لك سوكين هرت وردل بعد كده وردل بعد كده حس وردين بعد كده حس وجرجرنا أوبت كنا بضها كل ما أنا يكو بري كل ما أنا يكو جالد وديليس يكو أيو استيلي يكو إسقرحنا يكو إسقباب لدينا يكو حبض الله إسقادي يكو اللي ماله يشوفه يكو دي بضها كده يعني يكو طريال حمد وكهس يكو عرورها أو صغير كا وحبرش العانت هي مستقبل العانت هاي سوين ليه كده عين أو ذا الرفات عين قبلها وينك عي إنك عي ما ندوينا وينك عي دع قبائنا قبله ديرنا يا الصومالية ضو إنه قدين تين هو إنه قدر تشيسن إنه قوض الدقة عين الدرية اللي ذلكن رج واحد كذب دائن كأنا ما هني كوان رج ما هن يمكن نجا أفقرت محاكمتي نيمك نجا أفقر نيمك سوق شريف سبيدام كتشرو نيمك فرماج بين بدن كتشرو نيمك حسن شغل محمد عروس ورماجة كتشرو نيمك كاس هاي قشة
حيقول شيقنينا السلام عليكم ورحمة الله وبركاته وحن سلام يا على سيدة ميديا يعني أبو سلام يا وتيلاي وحن نقرأ تشيني كلين لليريدين على سيدة ورق نوسو التبية إلى عمر درر يعافمات إلى هيني قرسي وكو طلبات آد بادو أمانتين حقيقة آد يا أبانا وقفر حسنا سيدة التبية ساو ورقا رنت حقيقة كتاقن آد بانا دوقو شرفنتين مركز كه هذا شو أرماها فرماش هو يفهد ياسين يا سوماليا وح كسرة أنا جم مقعد وح الدكتور شام جلاد مقعد قال لي هذا وحنا ننزل قوية لكن وح تجينا المقعد هذا إنجليز كلي هذا دكتور بانك هاي وحوي إن ده قاضي جو وح كوارك هي إن اللي هذا وضع إن الله ضحى وح ونكسن معها مركز ثلاثة دو رئيس وسائل روبلة وحوي نن حقوق الدولك هي الدولك بإلعانة يوية وهو شرعي بكو تاغن يهي دستور قبيضة يكو تاغن يهي وهو يهدان من دلسك قبان يعني فهد ياسين يفرماتشو وح إنو هقاق يا صومالي مركل إلا دون مجلتو هل كان قوح كليا لدونية حقي إننتا لمطي إلا اللعي يهي وهو شرعيا وي شرع يقول حرقية دينيا يبلا آذني مو وهو قفكي دلي أما ماشي كلهم طي والدولة ده يا مسؤول قادرك دولة محانو صميني what's the reason we have a government the reason we have a government سببان دولة وهايسان وهو إن الدتك كلا إلاليا الدتك كلا نحكلا ندامك إلاليا وهو فرماتشو تاريخ لي سنة أنا خوشيغيا نيوغيسينيا ووحن عليك كوسي شيء يدوسي فهمتيد. وقتي محمد سياد برا إنت هنا دلك لقى سعر بني كان لقى سعر دلك وحلا جي مجال مرايكن كلي رادو. سفارة دو تشوغي شري واشنطن دي سي. وحوذا تشوغي هدا كوشي جي يكود إلا طبعا للي راو مريحانو المعانا جيليو تاريخ لو دان كوسينا يا. كبعدنا مركي وحي كلا دالتينا فرماتشو كيني دبو عرلي اللي نكروا كني ديان عسل كيس كبدن سينب ما هو جور سري أي مريك كان نكنو صور يجي ما فلو مجال اللي رادو تاريخيا سايكولوجيكالي ما كادو يكتب مسكح ليسا يعني واحد قفك ما هو قفك بالعالم كي يعين عن عيب كشيء قوم الدنيا كي يحس سليم ما رونا يانك هلايا نكروا ما هو هلايو يسقي المها اللي بتشيلك يعني واحد لو قرمو يعني واحد مسك عليه اوتوماتيكالي وهو ليفت اند رايت نين يقانا ماها ميدك يبدح يوم حكا حاجة هبون كان كنا محكا حاجة هبون نسيب درنا وهو هايستا مان تلاتيليا اد يا اد وليتا او قد كوريديا او قبيا لدسن تاسواتا نين كالي رادو فهد ياسين اف بي اي دا مرايكن كا يدوني دا كلام وحنو قيسين ايا إني ساني وباران نكلي ردو فهد ياسين تاريخ ليس إني سوى نسان لغو باروي فهد ياسين وقايب كميدا الشباب وحوي هو الشباب بو كميديا هاي سو ميشا وچوغو وحولا حريري الشباب لعقنا وكو سعطوكو فرق سندن كقطر لي ردو سو مال لكن براروغي ميسو وحانيكو براروغي نسو مال دوان بتكليا وقوفكو مركو لغاكا تشاوو والاكبا قاربا بريلق ليا دلكن لوجيه وشوي ما كإلا نين كان لقى قلم مش لقى طور لقى حاقه وقولون كان وح قولون كانوا لقى صاروا واللي بدت كوجود يبعث هذا بدن بين شيء جيا عن السيد ميليا وح الله على قربها كيمت إيه قربا عروت هو يشوعان يولد هو يشوعان يدت هو يشوعان مساكين تغيير بدون نبربري أنا سو مالي أكون أنا حقهم إنا ذرو تحت خلل حقك كهلا الواحد كهذاش حق أولي بواك ورع سنة بوك يا بقول تاجر وين بانكو هيا وحنكو سينا مدل كيو جوينا أيا نسكو دينا بي بي سي وشيغو إن مدل كيو جوينا لغوسيو على سيد ميريا وركها تبين سوان كفر سنة هاي وحوي وحي قربها كتجي أيا مل ولا بولاقة سكتة كونفور سومالي سومالي لان سيم ثين وحق قربها تجا كتجي أيا ندام حمدي أي لا تغير ماشة دب كان إيه شو كان النظام بكو شو كان يا شرعي
دلخودنا نذان شرعي ما يلعلنا يعني من قربها كيمت أيال دلخينا بلا شرعي دوني نكو شغسول دونو وقلو مساكين تيرا تيك تيك وتي إسلام تيرا تمان دي بني سينا ومر وهر تيرا بلعاق يدق على نكو ما استعشون بلا شرعي قاضيو ودد لغو هو بيني الشباب بر لغو سيني دد لغو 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 خبتا السلام عليكم ورحمة الله وبركاته ورعليه ميشا بجرى لمنتي وين السلام يا أو صماليات وين السلام يا ورعليه لو أنا كل تلدي دو حيطاي من كان أن حشوني وماركتي أبا ماركتي إيسا كم موقن بسو مالي نمو وشرف إيسا كم موقن كبرير وقبلي إيسا اللمدة وماركتي أسقى أشقي نيسي لقلي او اسغي ارنتكو ارورتي حدنا او وليهي حشو در انتو كتك او وليهي دي قاد هبرتي لشي انا ووحان كلا تلي لها نين كان هورتا سومالي نمو يشرف كمان موقت غدان فيري هدان فيري انا قف عادي انا الى ماها قفت والا في ركراي موقت قف عادي الى ماها قف جرحانو سمبو قف تاني لأيديهي قفت شرفتي سو هتا او حشو دا انا ووحان ليلا ولا لو دوت كاري مقدشي مساكين تا انتا سلو كجري لبك اي رفات هاتا شدين قولك بناد در مارتا دادك دقن وحان ليلا غنو اني تشدانو ايو اسك مارتي مارتي انو قدم لعشورتو دي اي عشورتو دي انتاي ميل لكتا اي وحكو قبصدانو ودن كود اي نواتك لكتا قرم كاني شبابك اي بلايد اسك حريا انو تاسا قولتا لله قفتان شرنا ايدا بيسك تيجي دونت fadlan telefoonka shaashada kaaga muuqdo ku soo dir raayigaaga ku aadan khilaafka u dhaxeeya madaxweynaha waqti ka dhacay maxamed abdullahi farmaajo ee madaxa adag iyo ra'iisul wasaare maxamed xuseen roble isla markaasina dawladda federaalka soomaaliya qarka u saaran tahay in ay gabi ahaanba burburto fadlan magacaaga halka aad joogto 3 daqiiqo ku soo koob raayigaaga kadibna waa soo deyn doonaa hadii uu alla idmo waa mahadsantihiin tiim calan sir media fadlan nala joog